السلام علیکم ورحمۃ اللہ۔ اڄ ہے سئیں 25 ستمبر، شام 5:45 the time. میں موجود ہاں ایں ٹائم اڑتلہ موہاݨے سندیلے آلا، یعنی کہ تحصیلدار دے رقبے دے نال۔ اے ایں ٹائم کجھ فیملیاں، کجھ لوگ اے ٻاہندے پن اپݨی ہتھڑیکی کشتی تے، جیکوں ساݙی زبان اچ ترٹی آہدن، ترٹی وی آہدن، ترٹھی وی آہدن۔ اے ایندے اتے ٻہہ کے اپݨے گھریں دو روانہ تھیندے پن تے اے ٻئی ہک ترٹی آندی پئی ایݙوں، اے موٹر سائیکل ایندے اتے سوار ہے۔ پاݨی دی صورتحال، یعنی کہ اڄ کم از کم 3 ستمبر کوں ایں علاقے اچ پاݨی آیا ہا، اڄ 25 ستمبر تھی ڳئی، یعنی کہ 22 ݙینہہ تھی ڳئن۔ 22 ݙینہہ توں اتھاں زندگی ٹوٹل مفلوج ہے، بھاویں او انسانی زندگی ہووے یا جانوریں دی زندگی ہووے، ساہ ہوون۔ اے بٹھا ہے جتھاں ہیوی مشینری، ٹریکٹر وغیرہ ہن، تے اے تہاݙے سامݨے انہیں the condition ہے۔ زمین دا کتنا ہک کٹاؤ تھئے، او وی تساں ݙیکھ سڳدے وے۔ سامݨے سورج وی ہے، نظر آݨا مشکل ہے۔ اے جیڑھا آندا پئے، اے تہاݙے سامݨے، اے ٹریکٹر ہے اور ٹریکٹر وچ ٻݙیا ہویا ہے۔ اے کنڈیشن ہئی پاݨی دی، یعنی کہ اے کافی اچا تھلا ہا، ایں تھلے دے ایں کٹاؤ تک، اے جتھاں نشان لڳیا پئے، ایں جا تک پاݨی ہئی۔ اور اے تھلا سطح زمین توں 11، 12 فٹ اچا ہے، اے جگہ جتھاں تک پاݨی پہنچیا ہئی۔ مزید اے ہے کہ خان بیلے، دراپور اور انہیں علاقیں اچ لوگیں دی رسد کیویں پہنچدی پئی ہے، تاں اوندا طریقہ کار اے ہے کہ تساں ݙیہدے پئے ہوسو سامݨے ہک ٹریکٹر ٹرالی آندی پئی ہے اور اے انسانیں دے نال تے ضروری اشیاء دے نال بھری ہوئی ہے۔ مزید اے جیڑھے ویلے اڑتلے اچ لہسی، او تساں ݙیکھسو کہ کتنا ہک پاݨی اڑتلے اچ موجود ہے۔ اے ترٹی حالی سڑک دے اتے ویندی پئی، اڑتلے اچ کوئی نہیں لتھی۔ اے ہݨ ٹریکٹر ٹرالی جیڑھا نا اڑتلے اچ لاہݨ آلی ہے۔ اے ہݨ ٹریکٹر ٹرالی جیڑھا نا اڑتلے اچ لاہندی پئی ہے۔ پاݨی اتھاں ٻہوں جھکا ہے، ٻہوں گھٹ تہاکوں نظر آندی پئی ہوسی۔ ٹریکٹر وچ مکمل طور تے ٻݙ ڳئے تے ٹرالی وی، تے اتوں دا سامان تہاکوں صرف نظر آندا پیا ہوسی۔ لکھاں دی تعداد دی آبادی ہے تے انہیں دا روزانہ لنگھݨ اتھوں کر تھیندے۔ اے ہݨ ہولے ہولے ٹریکٹر ٹرالی ٻاہروں نکلدی پئی ہے اڑتلے کنے۔ نال اڳوں ترٹھی وی پڄ ڳئی ہے۔ ترٹھی نہیں ہوندا، میرے خیال ترٹی لفظ ہے۔ اے ہݨ اتے چڑھ آئی ہے، پاݨی چوں ٻاہروں نکلدی پئی ہے۔ لوگیں دی زندگی فی الحال ایویں ہی ہے، جتھاں تک میݙا خدشہ ہے جو بھئی لوگ ایں سال رڑھ کینا رہا سڳسن، کیونکہ پاݨی حالی تک لہݨ دا ناں کینی گھندا پیا۔ ارشاد سانگی صاحب رحمۃ اللہ علیہ دا اے باغ ہے، جیڑھا تہاکوں داستان اپݨی ݙسیندا پیا ہوسی۔ انہیں دے سڑے ہوئے ٻوٹے تہاکوں نظر آندے پئے ہوسن کہ پاݨی دی سطح کتنی بلند ہئی۔ تے اے سامݨے میݙی بائیک کھڑی ہوئی، کوئی ݙیکھ گھنو۔ میں تے میݙی ٹیم نے ہیں سڑک اتے ٻیڑیاں وی چلائن، جتھاں کجھ عرصہ پہلے موٹر سائیکل تے گݙیاں چلدیاں ہن، سواریاں چلدیاں ہن، ہݨ اتھاں ٹریکٹر ٹرالیاں چلدیاں پن۔ تے ٹریکٹر ٹرالیاں توں پہلے اتھاں کر اساں ٻیڑیاں وی چلائے سے۔ کوئی فیملی تنگ تھی کے نا بالکل اپݨا سامان چا کے نکلی ویندی ہے۔ رستے ہولے ہولے کھلدے پن، زندگیاں بحال تھیندیاں پن، ݙکھ وی انشاءاللہ ہولے ہولے ٹل ویسن۔ لیکن اے صدمہ ہمیشہ یاد رہسی۔ جلال پور دے واسی کم از کم 15 توں 20 سال پچھاں چلے ڳئن، کیونکہ انسان دی ساری زندگی لڳ ویندی ہے مکان بݨیندے تے او مکان ایں ٹائم لوگیں دے تہس نہس ملیا میٹ تھی چکن۔ حالی تک وی پاݨی اتھوں کر گزردا پئے۔ اے کارستانیاں ہن پاݨی دیاں۔ ٻہوں دور توں ہک کشتی میکوں نظر آندی پئی ہے۔ میں کوشش کرینداں زوم کر کے تہاکوں ݙکھاوݨ دی، اگر تہاکوں نظر آ ڳئی تاں۔ یعنی کہ 22 ݙینہہ توں بعد حالی وی کشتیاں اتھاں چلدیاں پئن۔ خان بیلہ توں گھن جلال پور تک اے کشتیاں حالی وی لوگیں کوں چا کے گھن ویندیاں تے گھن آندیاں۔ چرند پرند بڑے خوشحال ہن، انہیں کوں بڑی مدت توں بعد کوئی ہریالی ملی ہے، سکون ملی ہے۔ اے سامݨے ہک ٻیا تھلا لڳیا پئے، جیڑھا کٹیج ڳئے ایں پاݨی دے وچ۔ تے اے کوئی نوجوان پاݨی کراس کر کے تے آندا پئے۔ اے ایں دیگڑے دے اتے تر کے آئے۔ کتھوں آندا پئیں لالا؟ مچھی وٹھی وے؟ یا تاں ݙکھا۔ واہ واہ۔ ہیں؟ میݙی ویڈیو نہ بݨا، مچھی دی سارا نہیں بݨا۔ تیݙی بݨ ڳئی ہے۔ اے زیادتی نہ کر۔ بس ول ہݨ تاں بݨ ڳئی ہے۔ چلو یار، تیݙی مرضی ہے۔ اچھا، مچھی چنڳی ہے پاݨی اچ؟ زور دی ہے۔ توں کون تھینی؟ میں موہاݨا۔ تے موہاݨا تھینی، موہاݨے دا کم ہے مچھی مارݨ۔ اے کتھوں مار کے آندا پئیں؟ اے مار تے آندا پئیں موہاݨے سندیلے چوں۔ موہاݨا سندیلا ایݙا ہے، توں ایݙوں آندا پئیں؟ اے تقریباً موضع ہکو ہے، ہکی زمین ہے۔ اچھا، موضع ہکو ہے۔ تے ایݙوں چوکھا تلے ڳیا وے، ڄالی والوں اتھاں کیویں مار گھدی؟ اے ڄالی نہیں، اے ڄالے لائے سے۔ اچھا، ڄالے لائے وے، اوندے پھسے کھڑے ہن۔ اے کیڑھی مچھی ہے؟ اے تھیلا ہے۔ تھیلا ہے؟ یا۔ چس دی مچھی ایہا ہوندی ہے؟ پیور۔ کیا کلو وچینی؟ اے ویچݨی کوئی نہیں۔ اچھا، خود کھاسیں؟ خود کھاسیں۔ ٻالیں کوں کھویسیں؟ اماں ابا ہے؟ اماں ابا ہے۔ انہیں کوں کھویسیں؟ یا۔ چل یار، موج کر، خدمت کر انہیں دی۔ سورج اونویں جیویں چڑھدا ہئی، روزانہ چڑھدے، جیویں لاہندا ہئی، اونویں لاہندے۔ کئی ساہ ترٹ ڳن، کئی ساہ جڑ ڳئے ہوسن، کئی گھر ترٹ ڳئے ہوسن، کئی لوگ جڑ ڳئے ہوسن۔ جیڑھے ترٹ ڳن، او وی جیندیں کوں یاد رہسن، جیڑھے جڑ ڳن، انہیں کوں وی عذاب یاد رہسی۔ اے ہک ٻیا ٹریکٹر ہے، جیڑھا سواریاں کوں، لوگیں کوں چا کے انہیں کوں گھریں پہنچاوݨ کیتے آندا پئے۔ اے سئیں اے ٻیا ٹریکٹر ہے، جیڑھا ہݨے اڑتلا کراس کریسی تے کجھ شاطر دماغ لوگ ایندے پچھوں لٹک ڳئن تاکہ او ٻݙن وی نہ تے اڑتلا وی کراس کر ونڄن۔ اے ہݨ ٹریکٹر ٹرالی اڑتلے اچ لاہندی پئی ہے۔ ٹریکٹر کافی سارا ٻݙ ڳئے، ٹرالی وی ٻݙدی پئی ہے۔ ٹرالی دے وچ ایں ٹائم پاݨی ہے۔ ہتھ چھٹ ڳئے جیڑھے بندے چمڑے ویندے ہن ٹرالی کوں۔ او ہݨ ٹریکٹر ٹرالی ٻاہر نکل ڳئی ہے۔